پاكىستان ئافغانىستان تىنچلىق سۆھبىتى ئۈرۈمچىدە ئۆتكۈزۈلدى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئەلۋەتتە، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى رايوندا ئۆزىنىڭكى كۈچىنى كۆرسىتىش ئۈچۈن يىللاردىن بۇيان، ئەلۋەتتە، ئەڭ ئالدى بىلەن خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈن ۋە بۇ رايوندىكى ھەر قايسى دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى چوڭ-كىچىك جېدەللەرنى ياراشتۇرغۇچى، ئوتتۇرىنى ئوڭشاپ قويغۇچى بولۇۋېلىش قىياپىتىگە كىرىۋېلىپ، يىللاردىن بۇيان ھەم ئىسلام دۇنياسىدا ئۆزىنىڭ ئوبرازىنى ياخشىلاش، ئۇ يەردە مەن مانا مۇشۇنداق كۈچلۈك، ھەممىنى قىلالايدىغان، ئۇرۇشلارنى توختىتالايدىغان مۇشۇنداق دۆلەتمەن، دۆلەت دېگەننى ئىسپاتلاش ئۈچۈن يىللاردىن بۇيان بۇ ھەرىكەتلەرنى قىلىۋاتىدۇ. ئىلگىرى مۇشۇ غەززە، ھاماس مەسىلىسى بولسۇن، ئىسلام دۇنياسىدىكى نۇرغۇن مەسىلىگە خۇددى بىر ئۇلارنىڭكى ئاكىسىدەك ئوتتۇرىغا چۈشۈپ، مۇشۇنداق قايمۇقتۇرۇش پائالىيىتى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەلۋەتتە، نىھايىي ئاخىرقى پىلان ھەممىسى نەتىجىدە خىتاي ئەڭ چوڭ بۇ رايوندىن پايدا ئېلىپ كېلىۋاتقان دۆلەتلەرنىڭ بىرى. بۇ قېتىم مۇشۇ، ئەلۋەتتە، ئىلگىرىمۇ جىق مۇشۇ بىرەر ئايدىن بۇيان پاكىستان، ئافغانىستاننىڭ تۇيۇقسىز توقۇنۇش، ھەممىمىز بىلىمىز. بۇ جېدەل ماجىرا ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، فېۋرال ئېيىدىكى توقۇنۇشتىن كېيىن، دىپلوماتىك ئالاقىسى ئۈزۈلگەن پاكىستان بىلەن ئافغانىستاننىڭ ۋەكىللىرى بۇ ھەپتە ئۈرۈمچىدە ئۇچرىشىپ، تىنچلىق مەسىلىسى ھەققىدە سۆھبەتلەشتى. ئەلۋەتتە، ئالاقىدار خىتاينىڭكى خەۋەرلىرىدە بولسۇن، باشقا بۇنىڭغا مۇناسىۋەتلىك خەۋەرلەردە خىتاينىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن پاكىستان بىلەن ئافغانىستاننىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى 1-ئاپرېلدىن باشلاپ 7-ئاپرېلغىچە بىر ھەپتە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچىدە مۇنداق بىر تاشقى ئىشلار، مۇشۇ ھەم خىتاينىڭكى، ھەم پاكىستان، ئافغانىستاننىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئەمەلدارلىرى ۋە باشقا، ئەلۋەتتە، بۇنىڭ ئىچىدە ھەر قايسى دۆلەتلەرنىڭكى مۇناسىۋەتلىك ئەمەلدارلىرى قاتناشقان بىر ئۇچرىشىش ئۆتكۈزۈلدى ئۈرۈمچىدە. بۇ ئۇچرىشىشنى، ئەلۋەتتە، ھەر قايسى دۆلەتلەر باشتا ئوچۇق ئاشكارا ئېلان قىلمىغانتى، بىر قانچە كۈندىن كېيىن، ئۇچرىشىش باشلىنىپ، بىر قانچە كۈندىن كېيىن ئاخباراتلارغا كەڭ كۆلەمدە چۈشۈپ، 7-كۈنى، مەسىلەن، بۇ سۈرەتلەرنى 7-كۈنى بولغاندا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئېلان قىلدى. مۇشۇنداق ئانى قىلدۇق، بۇنى قىلدۇق. بۇ ئىككى دۆلەت مۇشۇ خىتاينىڭكى مۇشۇنداق ئاكىلىق قىلىپ، بۇلارغا مۇشۇنداق ئۈرۈمچىدە ئۆتكۈزگەنلىكى ئۈچۈن، تىنچلىق ئورنىتىش ئۈچۈن مۇنداق ھەسسە قوشقانلىقى ئۈچۈن خىتايغا رەھمەت ئېيتتى دەپ، خىتاي بۇ شەكىلدە ئېلان قىلدى ئۆزىنىڭكى بەتلىرىدە. يېقىنقى بىر نەچچە ئاي مابەينىدە كۈچەيگەن بۇ ئافغانىستان، پاكىستان ئوتتۇرىسىدىكى قوراللىق توقۇنۇش ئىزچىل داۋاملىشىۋاتقان بولۇپ، بۇ يىل 24-فېۋرال پاكىستان ئافغانىستاننى بومباردىمان قىلغاندىن كېيىن، ئافغانىستانمۇ قايتۇرما ھۇجۇمغا ئۆتكەن. ئەلۋەتتە، بىز ئۆز ۋاقتىدا بۇ ھەقتە سۆھبەتمۇ ئۆتكۈزدۇق مۇتەخەسسىسىمىز ئەركىن ئەكرەم ئەپەندىم بىلەن بۇ رايوندىكى توقۇنۇشنىڭ ئەسلى كېلىپ چىقىشى ھەققىدە. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى بۇ ھەقتىكى سوئالغا جاۋاب بېرىپ، ئافغانىستان بىلەن پاكىستاننىڭ خىتاينىڭ مۇرەسسە قىلىشىغا ئاۋاز قوشۇپ، بىر ئۈستەلگە كەلگەنلىكىنى، سۆھبەتنىڭ مۇقىم داۋاملىشىۋاتقانلىقىنى بىلدۈردى. ئەمما خىتاي باياناتچىسى يەنە بىر مۇخبىرنىڭ نېمە ئۈچۈن سۆھبەتنىڭ ئورنىنىڭكى ئۈرۈمچىدە ئۆتكۈزۈلدى، يەنى ئۈرۈمچى قىلىپ بېكىتىلدى سۆھبەت ئورنى دېگەن سوئالىغا جاۋاب بېرىشتىن ئۆزىنى قاچۇرغان، ئىلگىرىكى مۇشۇ ئېلان قىلغان باياناتىدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى. ئەمما مۇشۇ لىن جيەن ئاخىرقى كۈنلەردە ئېلان قىلغان بۇ سۈرەت، ئىككى سۈرەت بىلەن ئېلان قىلغان سۆزىدە ھەر ئىككى دۆلەتنىڭ خىتاينىڭكى بۇ تىرىشچانلىقىغا رەھمەت ئېيتقانلىقىنى بىلدۈرگەنلىكىنى بىلدۈرۈپ، ئۆزىنى بىر كۆرسەتكەن بولدى خىتاي.